قلم ڪڏهن ٿڪجي ٿو، جڏهن ماڻهو اندران ٽٽي وڃي ۽ هتي ته ماڻهو ٽٽل آهن سڀ، هر هڪ، پر ڪو ڪنهن کي نٿو ٻڌائي، ڇو جو هتي ڪجهه ڏيکارڻ، ڪجهه چوڻ جرم آهي. قلم کڻڻ وارو يا ڳالهائڻ وارو پهرين پاڻ سڙي ٿو، پوء روشني ٿئي ٿي. ۽ روشني، روشني ڪنهن کي کپي ٿي؟ هتي سڀني کي اونداهيء ۾ رهڻ جي ايتري عادت پئجي وئي آهي، جو هاڻي روشني اکين کي انڌو ٿي ڪري. اسان جي شهرن جا روڊ ڄاڻن ٿا، ان کي خبر آهي ته ڪير ڪير آهي. امير جي گاڏي لاء رستا روڊ ڏنا وڃن ٿا ۽ غريب جي پيرن لاء کڏا. اخبارون چينل لکن يا ڏيکارين ڪونه ٿا، پر ان کي چيو ٿو وڃي ته ترقي پئي ٿئي. موسم بدلجي ٿو، مينهن وسي ٿو، ٻوڏ اچي ٿي. غريب لڙي ٿو ۽ وڏيرو ٽي وي اسڪرين تي اچي ڳوڙها ڳاڙي ٿو. ڪئمرو بند ٿئي ٿو، کلي ٿو. جي نه غور ڪريو ته هن جي کلڻ جو آواز رات جو ٻڌبو آهي. هتي ڀتين جا ڪن آهن پر اکيون ڪونهي. ماڻهن وٽ اکيون آهن پر ڏسڻ جي خواهش مري وئي آهي. سچ لکجي چوجي ته چون ٿا اهو ائين آهي. جي ڪوڙ لکجي چوجي ته انعام ملي ٿو. عزت ۽ ڪرسي اها ڪرسي جنهن جون ٽنگون ٻين جي هڏن تي بيٺل آهن. آه ڪهڙو بازار آهي، هي ڪهڙي مارڪيٽ آهي جتي سچ سستو ۽ خاموشي ۽ منافقت مهانگي قيمت تي خريد ٿئي ٿي. لطيف ائين ته ڪونه چيو هو، اگهيو ڪائو ڪڇ، ماڻڪن موٽ پئي، پلي پائي سچ آڇيندي لڄ مران. ٻاهر وڻن تي پکي، هو آزاد آهن. انسان، انسان پنهنجي ٺاهيل قيد ۾ آهي. پنهنجي خوف جي قيد ۾، پنهنجي چپ جي قيد ۾. ماڻهو ڇا چوندا، انهيء قيد ۾. هي سڀ کان ڊگهي قيد آهي، جنهن مان ڪو پيرول نٿو ملي، ڪو وڪيل نٿو ملي، ڪا شنوائي ڪونهي. هتي ام رباب هڪڙي ڪانهي، هتي ڪئين ام ربابون بي حسي ۽ ظلم جي ريگستانن ۾ ڇيڀاٽجي ويون. ڪنهن ٻئي جي درد کي محسوس ڪرڻ لاء دل گهرجي ۽ دل ته هتي گروي تي رکيل آهي نه. جنهن وٽ دل آهي، جيڪو محسوس ڪري ٿو، روئي ٿو، لکي ٿو، ڳالهائي ٿو، ان کي دنيا چريو سڏي ٿي. ٺيڪ آهي، چريا پاڳل ئي سهي، پر انهن چرين جا لفظ سمجهدارن جي منافقي ۽ خاموشي کان ڪيترا سچا آهن، ڪيترا زنده آهن. سج روز اڀري ٿو، اڀرڻ سندس مجبوري آهي، فطرت آهي، قانون آهي، پر اسين؟ اسان جي اڀرڻ جي مجبوري ڪيڏانهن وئي؟ اسان ڇو ليٽيل آهيون؟ هڪ ڏينهن اصل قبر ۾ ته ليٽڻو آهي. پوء نه لکي سگهبو، نه ڳالهائي سگهبو، نه روئي سگهندو. ان کان اڳ ٿورو اڀرجي، ٿورو ڳالهائجي.